അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ള മുഅ്മിനുകളെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മുടെ മജ്‌ലിസ് റസൂലുള്ളാഹി സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഇഷ്ടപ്പെടുന്ന നല്ല ഒരു മജ്‌ലിസായി അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരും ഒന്ന് സദസ്സിൽ വന്നിരിക്കും. ആ ദൂരെ നിൽക്കുന്ന ആളുകളൊക്കെ നല്ലൊരു മജ്‌ലിസ്, വളരെ കുറഞ്ഞ സമയം മുത്തു റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മധുര നമുക്ക് ചൊല്ലണം, ആസ്വദിക്കണം. നാളെ ഖബറിൽ ചെല്ലുമ്പോൾ തുണയും പ്രതീക്ഷയുമായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പവിത്രമായ മുഖം കാണിച്ചുകൊണ്ട് ഇത് ആരാണെന്ന് ചോദിക്കുമ്പോൾ, ഇതെന്റെ പ്രിയപ്പെട്ട ഹബീബ്, എന്റെ സമയങ്ങളും എന്റെ നിമിഷങ്ങളും എന്റെ നേരങ്ങളുമെല്ലാം ഞാൻ ചെലവഴിച്ച എന്റെ കരളിന്റെ കഷ്ണമായ സ്നേഹനിധിയായ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം എന്ന് മറുപടി പറയാൻ നമ്മുടെ ചുണ്ടുകൾക്ക് സാധിക്കണം. അതുകൊണ്ട് എല്ലാവരും ആ സദസ്സിൽ ബാക്കിൽ നിൽക്കുന്ന സംഘാടകരും അല്ലാത്തവരുമായ മുഴുവൻ ആളുകളും നമ്മുടെ സദസ്സിൽ വന്നിരിക്കുക. എല്ലാവരും വരി, വളരെ നല്ലൊരു മജ്ലിസാക്കി നമ്മുടെ മജ്ലിസിനെ മാറ്റണം. ആ ഇരിക്കുന്ന ആളുകളൊക്കെ മക്കളെ കുറച്ച് കസരെടുത്ത് മുന്നോട്ട് വന്നാൽ, കുറച്ചും കൂടെ മുന്നോട്ട്, വളരെ കുറച്ച് വളരെ നല്ലൊരു മജ്ലിസായി. ദൂരത്തിരിക്കുന്ന ആളുകളൊക്കെ മുന്നോട്ട് കസേര വന്നിരിക്കും. മുന്നോട്ട് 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 ഭൂമി ലോകത്ത് ഒരു സദസ് കിട്ടാനുണ്ടെങ്കിൽ, ഒരു ഒരുമിച്ച് കൂടലുണ്ടെങ്കിൽ, ആ ഒരുമിച്ച് കൂടലിൽ ഏറ്റവും നല്ല ഒരുമിച്ച് കൂടൽ നിങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടുന്നതിൽ ഏറ്റവും നല്ല ഒരുമിച്ച് കൂടൽ അത് ഹബീബായ കരളിന്റെ കഷ്ണമായ സ്നേഹനിധിയായ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്ക് വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടലാണ്. ഇതിനേക്കാളും നല്ലൊരു ഒരുമിച്ച് കൂടൽ വേറെ ഇല്ല. വലിയ പ്രതിസന്ധികൾ നേരിട്ട് കൊണ്ടിരിക്കുകയാണ് നമ്മൾ. പ്രതിസന്ധികളിലും പ്രയാസങ്ങളിലും നമുക്ക് തുണയും നമുക്ക് പ്രതീക്ഷയുമുള്ള ഒരേ ഒരു നേതാവ് സയ്യിദുൽ കായനാത്ത് ഖാതിമുൽ അംബിയ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ആരുടെ കയ്യിലും ചെലവഴിക്കാനുള്ള പണങ്ങളില്ല. എല്ലാവരും വലിയ പ്രയാസത്തിലും പ്രതിസന്ധിയിലുമാണ്. നാടായ നാടുനീഴ മുഴുവൻ ജനങ്ങളും ക്യൂവിലാണ്. വലിയ പരീക്ഷണങ്ങളാണ്. വലനബ്ലുവന്നകും, നിങ്ങളെ ഞാൻ പരീക്ഷിക്കുക തന്നെ ചെയ്യുമെന്ന വിശുദ്ധ ഖുർആനിന്റെ പ്രഖ്യാപനം വളരെ വ്യക്തമായി നമ്മൾ കാണുകയാണ്. സർവ തഅ്ഖീദുകളും ലാമും നൂനും, എല്ലാ നൂനുകളും വളരെ ശക്തമായ തഅ്ഖീദുകൾ നൽകിക്കൊണ്ടാണ് അല്ലാഹു പറഞ്ഞത്, നിങ്ങളെ ഞാൻ പരീക്ഷിക്കുക തന്നെ ചെയ്യും. ബിഖൗഫിൻ മിനൽ ജൂഇ വനഖ്സിൻ മിനൽ അംബാലി വൽഅംഫുസി വസ്സമറാത് വബശ്ശിരി സ്വാബിരീൻ. എല്ലാ പ്രതിസന്ധികളുടെയും എല്ലാ പരീക്ഷണങ്ങളുടെയും ഘട്ടങ്ങളിലൂടെ നമ്മൾ കടന്നു പോവുകയാണ്. വലിയ പ്രയാസം, സാമ്പത്തികമായ ഞെരുക്കങ്ങൾ തന്നുകൊണ്ട് നിങ്ങളെ ഞാൻ പരീക്ഷിക്കും. കയ്യിലുള്ള കാശുകൾക്കൊരു വിലയുമില്ല. വലിയ പണക്കാരനും വലിയ പ്രമാണിയും പാവപ്പെട്ടവന്റെ മുന്നിൽ പോയി അല്ലെങ്കിൽ പിന്നിൽ പോയി ക്യൂ നിൽക്കേണ്ടി വരുന്നൊരു സാഹചര്യം അല്ലാഹു ആകുന്ന ജഗനിയന്താവായ റബ്ബിന്റെ പരീക്ഷണമാണ്. പരീക്ഷണമല്ലാതെ വേറൊന്നുമല്ല. അല്ലാഹു പരീക്ഷിക്കുകയാണ്. റബ്ബിന്റെ പള്ളിയിൽ ഒരു വെള്ളിയാഴ്ച ദിവസം, ജുമാ ദിവസം ഒരു 5 മിനിറ്റ് പള്ളിയിൽ ഇരിക്കാൻ സമയമില്ല. ഓടുകയാണ്, പള്ളി വിട്ടാൽ ഓടണം, ഓടുകയാണ്. സർവരും ഓട്ടത്തിലാണ്. ഒരു 5 മിനിറ്റ് നേരം ദിക്ർ ചൊല്ലാനോ ദുആയിൽ പങ്കെടുക്കാനോ പ്രിയപ്പെട്ട ഇമാമിന്റെ ഖതീബിന്റെ പ്രഭാഷണം കേൾക്കുവാനോ ഉപദേശങ്ങൾ സ്വീകരിക്കുവാനോ സമയമില്ല. എല്ലാവരും ഓടുകയാണ്. അതേ മനുഷ്യൻ സുബഹി മുതൽ വൈകുന്നേരം വരെ 5, 7, 10 മണിക്കൂറുകൾ ക്യൂ നിൽക്കുകയാണ് ഒരു 2000 രൂപയ്ക്ക് വേണ്ടി. നാഥനായ റബ്ബിന്റെ പരീക്ഷണമാണ്, രക്ഷിതാവായ റബ്ബിന്റെ പരീക്ഷണമാണ്. അതുകൊണ്ട് മുഅ്മിനീങ്ങളെ, എല്ലാം റഹ്മാനായ തമ്പുരാൻ നമ്മെ പരീക്ഷിക്കുന്ന പരീക്ഷണ ഘട്ടങ്ങളിൽ നമുക്ക് നമ്മുടെ ആവലാതി
വ്യാധികളും നമ്മുടെ വേവലാതികളും വിഷമങ്ങളും പറയാൻ ഇതുപോലത്തെ സദസ്സുകൾ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പേരിൽ നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടി അല്ലാഹുവിനോട് ദുആ ചെയ്യുകയാണ്. അല്ലാഹു നമ്മെ കാത്തുരക്ഷിക്കുമാറാവട്ടെ. നമ്മുടെ ഇസ്സത്ത് അല്ലാഹു കാക്കട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങളും വേദനകളും വിഷമങ്ങളും പറഞ്ഞ് വേറൊരാളുടെ മുന്നിൽ കൈനീട്ടേണ്ടി വരുന്നൊരു സാഹചര്യം അല്ലാഹു നമുക്ക് നൽകാതിരിക്കുമാറാവട്ടെ. അതുകൊണ്ട് ഞാൻ കൂടുതലൊന്നും പ്രസംഗിക്കുന്നില്ല, അങ്ങോട്ട് കടന്നു ചെല്ലുന്നില്ല. നമ്മുടെ സദസ്സ് വളരെ ഭംഗിയാണ്. അതുകൊണ്ട് ആ ദൂരം നിൽക്കുന്ന ആളുകളൊക്കെ സദസ്സിലേക്ക് വരും. വളരെ നല്ലൊരു മജ്‌ലിസ്. ദൂരം നിന്നല്ല സദസ്സ് വീക്ഷിക്കേണ്ടത്, അടുത്ത് വളരെ അടുത്ത് വന്ന് അല്ലാഹുവിന്റെ റസൂലിന്റെ മദഹ് ചൊല്ലാൻ കഴിയുന്നവരൊക്കെ, ആ സംഘ പ്രധാനപ്പെട്ട സംഘാടകരല്ലാത്തവരൊക്കെ സദസ്സിൽ വന്നിരിക്കുക. അല്ലാഹു നമ്മുടെ സദസ്സ് സ്വീകരിക്കുമാറാവട്ടെ, കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. മഹാനായ ഷെയ്ഖുന കൊണ്ടൂർ ഉസ്താദിന്റെ പരിശുദ്ധമായ ആണ്ട് നടക്കുന്ന മാസം കൂടി അല്ലാഹു അവിടുത്തെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മെ കാത്തുരക്ഷിക്കുമാറാവട്ടെ. ഇഷ്ക് ചൊല്ലി മദഹ് ചൊല്ലി മദഹ് ചൊല്ലി ആ ഇഷ്കിലായി വിശുദ്ധമായ സ്വഫർ മാസം 29-ന്റെ അന്ന് അഥവാ അവിടുത്തെ വഫാത്തിന്റെ ദിവസത്തോടുകൂടെ റബിയുൽ അവ്വലിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അഹമ്മദ് റസാ ഖാൻ ബറേൽവി ഖദ്ദസല്ലാഹു സർറഹുൽ അസീസ് അവിടുന്ന് വഫാത്തായത് സ്വഫർ 29-നാണ്. രണ്ടുപേരുടെയും രണ്ട് ആഷിഖുർ റസൂൽ, തെന്നിന്ത്യയിലെ ഗരീബ് നവാസ് പാവങ്ങളുടെ തോഴൻ എന്ന പേരിൽ അറിയപ്പെടുന്ന കൊണ്ടൂർ ഉസ്താദ്, ആ ഉസ്താദും വഫാത്തായത് 29-നാണ്. ഉറുദുവിലെ ഇൻഷാഅല്ലാ നമ്മുടെ നാത്ത് ഖാൻ വളരെ മനോഹരമായി നമ്മുടെ മുന്നിൽ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ മദഹ് പാടും. അവർ പാടുന്ന മദഹുകൾ 99% മദഹുകളും രചിച്ച ആഷിഖുർ റസൂൽ മഹാനായ അഹമ്മദ് റസാ ഖാൻ ബറേൽവി ഖദ്ദസല്ലാഹു സർറഹുൽ അസീസ് തങ്ങളവറുകൾ വഫാത്തായതും 29-ന്റെ അന്നാണ്. രണ്ട് ആഷിഖുകളുടെയും വഫാത്ത് സംഭവിച്ച മാസത്തിലും ആ പരിശുദ്ധമായ ദിവസങ്ങൾ വരാൻ പോകുന്ന ദിവസങ്ങളിലുമാണ് നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ളത്. അവരുടെ ഇഷ്കിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, അവർക്ക് മുത്ത് റസൂലുള്ളാഹി തങ്ങളോടുള്ള ആ ഇഷ്കിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ചെറിയ ആ സ്നേഹത്തിൽ നിന്ന്, ആ ഇഷ്കിൽ നിന്ന് ചെറിയ ഒരു അംശം നുകരാൻ നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുമാറാവട്ടെ. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه علينا من حمال مصطفى نسيم هبت علينا من حمال مصطفى نسيم فيها لهانا فيها الدواء والشفاء نسيم هبت علينا من حمال مصطفى نسيم فيها لهانا فيها الدواء والشفاء الله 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 حاسبي ونعم الحسب حاسبي كفى إذ آمن
عفا الله حاسبي ونعم الهشت حاسبي عفا الله الله الدليل إذا ذكرت محمدا سارت دموع العاشقين تسيل هذا رسول الله رسول الله هذا لرب العالمين خليل المدد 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 يا رسول الله المدد المدد يا حبيب الله المدد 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 يا رسول الله المدد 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 يا حبيب الله حبيب الله يا حبيب الله ربي
المدى المدى المدد يا رسول الله المدى المدى المدد يا حبيب الله ربي فاجعل مجتمعنا غاية حسن الختام أكرم الأرواح منا في لقاء خير أنا المدى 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 يا رسول الله المدى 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 يا حبيب الله المدى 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 يا رسول الله المدى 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 يا حبيب الله مدد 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 يا رسول الله مدد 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 يا حبيب الله مدد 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 يا رسول الله مدد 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 يا حبيب الله المدد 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 يا رسول الله المدد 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 يا حبيب الله المدد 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 يا رسول الله المدد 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 يا حبيب الله مولد رسول الله خير البريا يا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد والليلة عندكم عيد يا أحبابي يا مولد رسول الله خير البرية صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا سيد السادات جئتك قاصدا أرجو رضاك فلا تخيب مقصدي والليل عندكم عيد يا أحبابي يا مولد رسول الله خير البرية صلى الله على صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا سيد السادات جئتك قصيدا قصيدا أرجو رضاك فلا تخيب مقصدي والليل عندكم عيد يا أحبابي يا مولد رسول الله خير البرية صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله صلى الله على محمد
والبتول المستطابا والنبي ثم صحابا والنبي ثم صحابا فعسى تعبا مجابا يا رب صلى الله على محمد صلى الله عليه وسلم أعظم الزوجات قادرة قد تلاقت منه أمرا أعظم الزوجات قادرة قد تلاقت منه خطبت أحمد بكرا غنمت منه شبابا صلى الله على محمد يلا صلى الله عليه وسلم صل صلى الله على مالها قد أنفقته ولطاها وهباته دثرته زملته دثرته زملته عونت عنه صعابا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 لا يدريه إلا من يسكن فيه بوجد لا يدريه إلا من يسكن فيه أبديه أو أخفيه أبديه أو أخفيه هو ملك رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم أشكوت إليه ذنوبي فاستغفر لي محبوبي أشكوت إليه ذنوبي فاستغفر لي محبوبي فرجعت بغير عيوبي فرجعت بغير عيوبي من عند رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم يا رب صلى الله على محمد صلى الله عليه وسلم يا جد السلالة يا مجمع كمالا يا جد السلالة سلالة يا مجمع كمالا يا جميل في جمالا يا جميل في جمالا جمال كلامي ثالا يا جد السلالة سلالة يا مجمع كمالا يا جد السلالة سلالة يا مجمع كمالا وجميل في جمالا وجميل في جمالا جمال كلامي ثالا فائق للبدورة أحمد مقتبس بنورة أحمد
الفائق للبدورة أحمد مقتبس بنورة مشتاقنا أزورة مشتاقنا أزورة عند الدمع سالة سلالة يا مجمع كمالة يا رب يا جد السلالة الله يا مجمع كمالة جميل في جماله وجميل في جماله جمالك لا مثال رؤياك النبية سعادات هانية رؤياك النبية سعادات هانية بريحها العطرية بريحها العطرية مع كمالة يا رب يا جد السلالة يا مجمع كمالة يا جميل في جمالة وجميل في جمالة جمالك لا مثال أسد فوق نارة حيدر حيدر الكرارة أسد فوق نارة حيدر الكرارة كم بالسيف سالة كم بالسيف سالة كم راد الجبال سلالة يا مجمع كمالة يا جد السلالة سلالة يا مجمع كمالة يا جميل في جمالة يا جميل مالك لا مثال صلي يا ربي وسلم وسلم على النبي خير البارية صلي يا ربي وسلم وسلم على النبي وسلم على النبي خير البارية صلوا صلي يا ربي وسلم وسلم على النبي خير البارية البعيد يشكو المجاعة الله للنبي بين جماعة البعيد يشكو المجاعة الله للنبي بين الجماعة قال يا مولى شفاعة قال يا مولى شفاعة كن شفيعي كن شفيعي كن شفيعي رسول الله صل يا ربي وسلم وسلم على النبي خير البارية الله صل يا ربي وسلم وسلم على النبي خير البارية
وسلموا على خير البشر. اللهم صل وسلم وبارك عليه يا سيدي يا رسول الله يا من له جاء عند الله إن المسيئين قد جاءوا يستغفرون الله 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 يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله يا رسول الله أجرنا يا رسول الله أغثنا الغوث رسول الله الغوث رسول الله الغوث رسول الله الغوث رسول الشكر علينا ودعا لي له داعي يا حبيبي يا محمد يا عروس الخفيقين يا مؤيد يا ممجد يا إمام طلع البدر علينا بالثنية الوداع وجب الشكر علينا ودعا لله داعي أنت شمس أنت بدر مصباح الصدور طلع البدر علينا من ثنيات
الوداع وجب الشكر علينا قد علي له داعي الحمد لله منشئ الخلق من عدمه ثم الصلاة على مختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيب الله بالخلق كلهم آمن تذكر جي قارم بذي سلم ما سجد دمعة ترى من مقلة بدبي أم هبة رهمين تلقائك ما أومى قلب المفيد والماء من إغبين فما لعينك قل تكفو فغمتا فما لعينك قل تكفو فغمتا وما لقلبك قل تستفق يهمي مولاي صل سلي سلي دائما ابدا على حبيبك فاضل الخلق كلهم يحسب سبؤان الحب منكتمون ما بين مرستين منه ومغفرتين لولا الهوى لم تريد دمعا على طللي ولا أرق تلري بالباني والألم فكيف تنكره كم بعد ما شهدا فكيف تنكره كم بعد ما شهدا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك فاضل الخلق كلهم واثبت الوجد خاط عبرات ومنى مثل البحار على خديك والعلم نعم سرى طيف ما أهضى فأرقني والحب يعترض تزداد بالقلب يا لائمي في الغبال أذري معذرة يا لائمي في الغبال أذري معذرة مني إليك ولو أنصفت لم تلمي مولاي صل وسلم بك دائما ابدا على حبيبك فاضل بالخلق كلهم عددتك حالي لا سري بمستتري عن المشاة ولا تهدي بمنحسبي ما حلتني النصح لا لست أسمعه إن المحب عني قلت لي في صبري إني اتهمت نصي الشيب في أهلي إني اتهمت نصي الشيب في أهلي والشيب أبعد في نصح آلي تغمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا بغضا يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك بالخلق كلهم فإن أمارتي بسوء ما تعلم
الدعاءات من جهليها بنذير الشيب والهرم ولا أعدت منا فعل الجميل قيرا في الألم مغيران صغيرا محتشم لو كنت أعلم بما أبقيره كتمت سرا بدا منه بالكتم والنفس كالطفل تهمله شفا على رب الرضا إبائي تفطمه يوم فاطمي فاصرف هواها دير أن توليه إن الهوى ما توى لا يسمي أو يسمي وراعيها وهي في الأعمال سائمة وما إن هي استحلتي وارعى فلا تسيمي قل مولا يا صلي غسا دائما أبدا على حبيبك خير في الخلق كلهم كم هسنت لك للمرء قاتلة من حيث لم يدري السم في التسامي واخشى التسائي سامي جوع ومن شبعي فربما اغمصة شر من الدخام واستفرغي دمع من عين قد امتلا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم وخالف شيطانا وخالف النفس أبا شيطانا بعصيهما وإنهما ما حدا النصح فارتهم ولا تطع منهما خصما ولا حكما وأنت تعرف كيف للخصم والحكم أمرتك الخير لا ولا تزوت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أسمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم قل مولاي صلي وسلم على حبيبك خاتم للخلق كلهم ولم تسن تماء أحيا الظلام إلى أن استقت قدما والورم ورمي وشد من سببي أشاءه وطوى الحجارة كاش مطرف القدم وراودته الجبال
الشوق من رغبي عن نفسي فأرى أأيما شممي مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على الاسم وكيف تدعو إلى دنيا ضرورة ما لولاه لم تخرجي دنيا من الأدم محمد سيد الكونين والثقلان هو الفريقين من قرب ومن أجم مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من قرب ومن أجب نبينا الأمير نهي فلا أحد أبر في قولي لا منه ترجى شفاعته لكل قول من الأحوال مقتحمين هو الحبيب الذي ترجى شفاعته لكل قول من الأحوال هو الحبيب الذي ترجى شفاعته لكل قول من الأقبال مقتحمين دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير فقى النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم الله مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق أبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدا من هو مبتدا يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلو البوس والنقام فبات إيبان كيس ربه كشمل أصحابك غير ملتئم صلي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بساء ساوت غلت بحيرتها ورد مردها كأن بالنار ماء بالماء من بللي نزلا وبالماء ماء بالنار من غرمي بل جن تكتف بال أنبار ساطعتون والحق يلغر من معنى ومن كلمين
مولاي صل وسا دائما ابدا على حبيبك خاي بالغلط كلهم اعموا وصموا فايع لان البشائر لم اسمع وبريقة الدار لم تشامي من بعد ما اخبر الاقوام كاهنهم بان دينهم والمعظة لم يقوم فبعد ما عينوا في الافق من شهوب من قلت الافق ما في الارض من صنم حتى غدا عن طريق الوهي منهزم من الشياطين يقضوا اثرام هزيم يا ربي بالمصطفى.